باش نعلق على التصريحات تاع القجع، هو يعني موالف يعني ياتاكي l'Algérie، pour un oui pour un non il attaque l'Algérie. Il pense qu'il est en position de force، يظن باللي هو في موقع قوه، اخويا حكيم، parce que راهو قوي في الكاف. على بالك normalement اليوم القجع واش يدير؟ يدير ترويج لكاس افريقيا، يدير خطاب يعني سلس، خطاب يعني تاع الاخوه، ينادي الجزائريين يقولوا راكم في بلادكم الثاني، ارواحوا، حنا الرياضة وحدها، السياسة وحدها. لكن هذا الخطاب، خطاب الكراهية هذا، ما ينباش على يعني كاس افريقيا بدون يعني حساسيه. حنا الجزائريين كسلطه، كشعب وكفريق وطني، كنا نشوفوا ما ينباش على يعني كاس افريقيا بدون يعني حساسيه. حنا الجزائريين كسلطه، كشعب وكفريق وطني، كنا نشوفوا المغرب انه بلد شقيق. كشعب هو يدخل السياسة في الرياضه. لماذا؟ لانه قلت لك le contexte toujours يرتبط على يعني طرح القضية الصحراوية في مجلس الامن. شوف يعني الخبث تاعهم، يعني والله العظيم ليس نزيه. كنا نشوفوا المغرب انه بلد شقيق كشعب. شعب. كشعب نروحوا لتما نلعبوا منافسه كرويه، لعبنا مرات عديدة في ظل الازمات. نذكرك انه الفريق الوطني في ازمة 79 رحنا لتما كازابلانكا، فزنا ب 5-1 كرويا، لعبنا كره نظيفه، كنا احسن من المغرب وفزنا عليهم.